यत मस्जिद आओ मस्जिद खदीजतुल कुबरा नाव था यह सोचने जरूरत बिलखसूस सान माजन बहन हमशियर तम सोच इसलामी तारीख मज कसरत खदीजतुल कुबरा यह सो मोज यम सातन मोहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम उस पेठन नबूवत का आगाज साबुत इकरा बिस्म रब्बिकल लजी खलक खलक अल इंसान मिन अलक इकरा व रब्बुकल अकरम अल्लजी अल्लम बिल कलम अल्लम अल इंसान मा लम यअलम यम आयत मुबारक सबदे नाजिल कलबे अथरस पेठ सबदे रोब थारी जिसमें मुबारक गो इंतहाई परेशानी हिंद शिकार फौरन आई घर फरमोक जम मिलोनी मे वलतव सादर मे वलतव कमल तम सातन तो तुहज मोज हजरत खदीजतुल कुबरा रजी अल्लाह ताला अन्हा यमो तम मुबारक कलिमात वन कल्ला वल्लाह ला युखजिक अल्लाह अबदा इनक लतसिलुर रहम وتحملل كل وتكسب المادوم وتقري الضيف وتعين على نوائب الحق اخاتون گس پنس خاندارس دین چ کام پٹ دعوت چ کام پٹ اسلامی معاشرے کس مشن اس مز مسجد تعمیر کرن اس مز رب سیدن وطن مز خرچ کرن اس مز گس از خاتون بحثیت موج اخاتون بحثیت زوجہ اخاتون بحثیت ہمشیر یگس یمن خطر سہار بن یگس یون ہاؤسل بناون حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا سدس اسواس پیٹ یمو تاجدار مدینہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم ساتن ہاؤسل بڑو یم ساتن بار نبوت کا اثر اس تیندس جس نے جس دے اثر قلب انور اس پٹن اور کب کبھی اور تھر تھراٹ اس تری سبز بس قال الله تعالى في محكم تنزيل بعد اعوذ بالله من الشيطان الرجيم انما يعمر مساجد الله من امن بالله واليوم الاخر وقال النبي صلى الله عليه وسلم ورجل قلبه معلق بالمساجد سامعین کرام دل چوی می گہرائیو سیتن تہ سارنی حضراتن خواتینن ہند شکریہ یمو یہ تقریب بابت سنگ تاسیس مسجد خدیجت الکبریٰ اطمینان تو سکون سیتن صبح پیٹھ ونس تام جاری تو ساری تھو اہل علم ہند خطبہ کرام وائزین حضراتن ہند یم علمی موتی یم علمی خزان کرو تہ صبح پیٹھ جمع اس امید کہ امن پیٹھ کرو تہ عمل اور پنی زندگی پنس گھرس پنس سماجس پنس معاشرس مز انیو تبدیلی مسجدن ہن تعمیر چھ امہ موجوبن تہ ضرورت کہ انسان سن عزت انسان سن مال اور انسان سن جان یہ ونکس مختلف اندازو ست ظلم زیادتی ہند شکار نہ گھرس مز مول محفوظ نہ موج محفوظ نہ ہش محفوظ تو نہ نوش محفوظ بائن سائن زیادتی گسان رشتہ رشتہ پامال کران وراثت ہضم کرنا خواتین پن حصہ رکاون غبت حسد کین تو سماجی بمار عروجس پہ یتن حالات مز مسجد خدیجت القبرا تعمیر کریں یہ وقت ضرورت ات کن تھی مے برہ بوزان محترم مشتاق احمد ویری حفظ اللہ سن زبان کہ یہ مسجد کیا دی سانس سماجس کیا دی سانس معاشرس یقینا اگر تم فوائد
تم مقاصد اس برکن تھاو اشتران فکر کہ مدینہ بستی پاک کرن خاطر یس گڈن قدم تل حضرت رسول اکرم صلوات ربی و سلام علی ساز مسجد قبہ تعمیر اور تم پتن یتی ہجرت سبب سبق یتی ہجرت سفر مکمل گو تتی آئی مسجد نبوی بناونا یہ آئی مسجد نبوی چھ یہ بڑا اللہ سبحانہ وتعالی سن ندا گئی بلند دین اسلام سب دیو نازل بزرگن آو حقوق دین خواتین آئے حقوق دین حلال و حرام تمیز آئے ہزناونا زٹھین ہند احترام لکٹن ہند شفقت امیک آو درس دین عدل انصاف آو بلند کرن سچائی امانت داری حیا آو گرن من داخل کرن تم جوان یہندن دلن من شہوت بوت او سوار آخو تمن شرعی علاج بیان کرن بی آو تمن خطر دعا کرن اللہم اغفر ذنبہ و طہر قلبہ و حسن فرجہ اے رب ام سید اس گنہس کر مغفرت ام سید اس دلس کر پاکیزگی عطا اور ام سند اخلاق ام سند کردار ات کر اصلاح چنانچہ مدینہ مز آو سو اصلاحی بہار یم سیتن حقوق اللہ تو حقوق العباد ادا آئے کرن ظلم آو ختم کرن حسد کین بغض تو سماجی امراض تمن پہ قدگن لگاؤن شراب آو حرام کرن سود آو حرام کرن بے پردگی آئے حرام کرن اور اعلی اخلاقی کرد قدر آئے اجاگر کرن یہ سوری سبق اکس مسلمانس مسجد پہ ملان آز اگر سون بچہ پنس مالس گھر پہ بےگر کران ات پہ وجہ کہ یہ بچہ آمت مسجد سے جوڑن ام سے دس دلس من چھن مسجد محبت آمت تراؤن اگر آز ہش نوش پر سے ظلم کران یا نوش ہش پر ظلم کران امی کو مطلب چھن ات سماج اس من چھن مسجد ہند اہمیت مسجد ہند رشت مسجد ہند تعلق اور مسجد ہند تربیت کان تی اثر یت مسجد آو مسجد خدیجہ خدیجت القبرا ناو تھان یہ سوچن ضرورت بالخصوص سان ماجن بین ہمشیر تمن سوچ اسلامی تاریخ من کس حضرت خدیجت القبرا یہ سو موج یم سات محمد عربی صلی اللہ علیہ وسلم پہ نبوت آغاز سبد اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم یہ آیت مبارکہ سپدے نازل قلب اطہرس پہ سپدو روب تھری جس میں مبارک گو انتہائی پریشانی ہند شکار فوراً آئے گھر فرموک زم ملونی زم ملونی میں ولتو صادر میں ولتو کمل تم ساتن سنج تو تہنز موج حضرت خدیجہ الکبرا رضی اللہ تعالی عنہ یہ تم مبارک کلمات ون کلا واللہ لا يخزيك الله ابدا انك لا تصل الرحم وتحمل الكل وتكسب المعدوم وتقري الضيف وتعين على نوائب الحق اخاتون گس پنس خاندارس دین چ کام پٹ دعوت چ کام پٹ اصلاح معاشرے کس مشن اس مز مسجد تعمیر کرن اس مز رب سیدن وطن مز خرچ کرن اس مز گس آز اخ خاتون بحثیت موج اخ خاتون بحثیت زوجہ اخ خاتون بحثیت ہمشیر یہ گس من خطر سہار بن یہ گس یون حوصل بڑھنا حضرت خدیجہ الکبرا رضی اللہ تعالی عنہ سدس اسواہس پہ یمو تاجدار مدینہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم ساتن حوصل بڑھو یم ساتن بار نبوت اثر اس تہندس جسد اطہر قلب انور پہ اور کب کبھی اور تھر تھراہٹ
تاریخ سبز مز اور فرمو ام سائیں تو تہنج عظیم ماج کلا واللہ قسم وشتو یہ موج رب سن قسم کران یہ چن گر لسن یہ چن مول سن یہ چن گوبر سن یہ چن ٹٹھ سن یہ چن خاندار در ہاوان کیا یہ چھ قسم ہاوان حضرت اللہ جل شانہ سن لا کلا واللہ لا یخزک اللہ ابدا توحید وشتو کوتا عظیم اس ام سائیں ماج سمجھ مت فرمانس اللہ سبحانہ و تعالی تراو نے بے اثر ہوتا ہے کیج تہی من ستم اعلی صفات موجود انک اللہ تصل الرحم اے میانی خاندار تہ چک رشت جوڑان سون خاندار گیس رشت پھٹراون وول رشت چٹن وول آسن کے اور خاتون گیسی محسوس کر مینس خاندار مجھ یہ عظیم صفت کہ یہ رشتہ جوڑان یہ رشتہ ٹٹان یہ واٹان یہ صلہ رحمی کران اور یہ دور پاوان کی اور یہ صفت اس عظیم حضرت خدیجہ سندس خاندار نامدار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلا واللہ انک لتصل الرحم تو یہ رشتہ جوڑان و تحمل الکل اور تو یہ تمن لوکن یمن سوار آج تمن خطر سوار ہند بندوبست کران و تقسیم المادوم یم فقیر آسن محتاج آسن مخلوق الحال آسن تمن حسو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو زین دیوان یعنی خاندار گیس یہ فکر آسن خاندار یہ کی انم تی گیس مے حوال کرن مے یت کن خوش کر بہ کر تت کن خرچ یہ گیس آسن انفاق فی سبیل اللہ کرن وول اللہ تعالی سے وت مز خرچ کرن وول مسجد خدیجہ الکبرى اس پہ خرچ کرن وول تقسیم المادوم اے میانی خاندار تو چھو مفلوق الحالن زین دیوان بے کیا چھو تہند عظیم صفت و تقر الضیف تو چھو مہمان نواز تو چھو مہمان نواز مہمان نوازی چھ ایمان کا اک بوڑ شعب ساری خواتین تم تہ گھن آس مہمان نواز سان جوان تم تہ گھن آس مہمان نواز کیاز سون پیغمبر صلی اللہ علیہ وسلم تم اس مہمان نواز و تقر الضیف و تو عین علام نوائب الحق اے ٹاٹھ پیغمبر صلی اللہ علیہ وسلم تو این ترائیو نا اللہ تعالیٰ پتھر کیاز تو چھو تمن لوکن یم ٹریجڈین ہند حادثاتن ہند آفتن ہند حالاتن ہند شکار آسان سپدمت تو چھو تہند غم گسار بنان تو چھو تہند ہمدرد بنان تو چھو تہند مددگار بنان مدرسہ خدیجہ الیزم مسجد خدیجہ الکبرى تعمیر کرن والو مسلمانو پیغمبر آخر الزمان صلی اللہ علیہ وسلم نے اخلاق رٹیو تعمیر مسجد ہند کردار رٹیو مسجد ہند ذمہ داری رٹیو یہ نہ صرف نماز یہ نہ صرف ذکر اللہ بلکہ مواسات خلق لکن سے ہمدردی یتیمن ہز کفالت بیوان ہز امداد محلس بستی مز پتھر پیمت لوک توحید ندا یہ اہم مگر ات سن امت وحدت امت یکجہتی امت اخوت امت مسائل یم اہمیت حامل اور یہ پہ گھس تیلی کم یل مدینہ مسجد نبی پہ یہ پریت جائے مسجد بناونے اور یہ مسجد بناونے یہ اہل ایمان شان آسان یہ ہز کم حاضرین مجلس تہ بوز صبح پہ ولو انہم فعلوا ما یوعظون به لکان خیر لهم واشد تثبیتا اگر یہ حاضرین مجلس تی عملاون یمن واز پرنا آو یہ من خطر بہتر اور فطرن ہندس دورس من روز تہند ثابت قدمی خطر بہتر ونکینس فطر عروجس پہ ونکینس فواہشات عروجس پہ ونکینس منکرات عروجس پہ ونکینس ظلم زیادتی حقوقن غصب یہ عروجس پہ اگر اس امن فطرن امن ظلم ستمن امن پریشان من امن مز استقامت مظاہر کر استقامت عمل نمون پیش کر نصیحت پہ عمل کر وازس پہ عمل کر رب سندس فرمانس پہ عمل کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم نس اسواہس تو تہند فرمودات پہ عمل کر بہن تہد زیادہ وقت اس ام بروٹ اسلام آباد ام پہ اس دم ونکس صنعت نگر تہ پروگرام محترم ویری صبس امس تہ پلوامی بیس جائیں پروگرام لہذا اس زیٹرا تہد وقت کی
وہ ترو مسجد ہند سنگ بنیاد مگر یم انسان یم افراد یم مرد یم خواتین یت پن نظران پیش کرنس من کن کن چیز موجوب کن وجہ موجوب محروم رود تم گھن محروم روزن کی تہ محروم نہ روزن علامت آس یہ ریتین پندہ دہ ین دہی ریتین کی مسجد لگہ ٹائم یت بناس لگہ ٹائم یت مختلف چیز ضرورت یت تہند دعا ضرورت یت تہند جنس ضرورت یت تہند تقوا ضرورت یت تہند نقد ضرورت وما تقدمو لانفسکم من خیر تجدوه عند اللہ یہ کیسا تھی اللہ سبحانہ وتعالی سن وت مز پیش کرو تہ تہ پانس بکار لگن وول اور تب دہ لبو تھی پنس نام اعمالس من پنس ربس نش یم دہن تہ نیکین سٹھا ضرورت آس بکر دعا اللہ تعالیٰ رب العالمین کرو یہ قبول رب العالمین کرو یہ جذب قبول رب العالمین کرو یہ ایمان قبول رب العالمین کرو یہ اخلاص قبول رب العالمین کرو یہ ایثار قبول رب العالمین کرو یہ خرچ کرن قبول رب العالمین کرو یہ مائے محبت قبول رب العالمین کرو صبح پہ ونس تام یہ موازی حسنہ یہ بوزن قبول رب کسن سن غم رب کسن سن دگ رب کسن سن سن پریشانی رب کسن سن تکالیف یہ مقدرس من غم تو پریشانی آن ربس منگو اسماء حسنہ تو صفات الاقی وسیل ست عرش والے آگ تم ثلرز تم کر دور سانن مریضن کر شفا سانن امراضن کر شفا سانن مریض کر شفا یاب سان اموات تم کر مغفرت یہ اللہ تعالیٰ سے وتہ مز خرچ کرن ول عرش والے آگ تم کر قبول اور یم نت قابل ربا تم تی استطاعت تم تی یاد اولیا تم تر روزگار عطا تم تر رزق حلال عطا تاکہ تم تسن چائے وتہ مز خرچ کرنس قابل اکو اللہ تعالیٰ کرن یت مجلس ضلع کن ذمہ دارن حلقہ کن ذمہ دارن تحصیل کن ذمہ دارن یونٹ کن ذمہ دارن شار شالی ہندن بسکینن یت کن مرد و زنن یت کن حاضرینن یت کن غائبینن یت کن امامن یت کن علماءن یت کن جوانن یت کن بزرگن یمن ساری کرن اللہ تعالیٰ پنس احسانس امیدوار پنس فضلس امیدوار دنیا چ آخرت چ نعمتن کرن اللہ تعالیٰ امیدوار ساری غم تو پریشانی قاسن یت جماعتس جمعیت اہل حدیث جموں کشمیر یس شہر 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 نگر نگر کریا کریا بستی بستی یم پروگرام تشکیل دیوان اللہ تعالیٰ کر جماعتس استحکام اور یم انسان تہ ات جماعتس کن قسم نقصان واتراونس درپیچ یم تہ آسن تم الہ العالمین کرن تمن اصلک ہدایت رب کرن تمن اصلک ہدایت اور یت جماعتس کرن تہند شر نش محفوظ والدہن اک ماجی چم پنس بچ سز رہائی خطر ستن ہتن روپیے ہند نظران پیش کورمت الہ الحق امس ماجہ ہز چشمہ شہجار کر امس عطا دلک شہجار کرس عطا دلک قرار کرس عطا یہ بچہ کر جلد از جلد رہا ربا ام سن صدقہ ام سن عطیہ کر قبول شاہدہ بشیر سن سن حض انگ حض ووج ام چی کرمز یہ پیش اللہ تعالیٰ کہنے سی تھی قبول رب العالمین کہنے سی عطیہ قبول اذان عادل 5,000 روپے ہند عدیم اللہ تعالیٰ کہنے سی عطیہ قبول غلام جیلانی بٹ 5,000 روپے رب العالمین کہنے ام سن یہ عطیہ قبول مشتاق المدینہ شاید ہاں مشتاق احمد میر اللہ تعالیٰ کرن ام ترہ بیگ مے باسان سیمٹ ہاں اللہ تعالیٰ کرن اس یہ قبول ایک مستور ات شال تہ دیتمت اللہ تعالیٰ کرن تمس پرد پوشی یا دنیا مز دم جنت مز ترنس اعلیٰ نعمت عطا اعلیٰ احسان کرنس رب رب کرن سارے اتی دہن گان احتیاط قبول سارے اثار قبول یہ حاضری قبول اور ام پتہ وتو تروہ مسجد شریفس سنگ بنیاد ات مز اگر یہ کھانا بی کن رنگ تعاون کر تو تہد تعاون یہ قبول کرنے اللہ تعالیٰ کرنے دنیا یہ دنیا تھی بنائیں اللہ تعالیٰ پور امن تو پرسکون سین گھر بنائیں اللہ تعالیٰ پور امن پرسکون اور یم پتم عالم تہ بنائیں اللہ تعالیٰ اس تہ خطر بابرکت یت بستی مز بزرگ تم تھن اللہ تعالیٰ محفوظ یمو یہ توحید یم زد واترامچ توحید نور واترومت اللہ تعالیٰ کرن زندن تم مز یہ ہدایت استقامت اور یم گزریمت اللہ تعالیٰ کرن تم مغفور مرحوم اقول قولی هذا واستغفر الله لي ولكم ولسائر المؤمنين انه تعالى جواد كريم ملك بر رب رؤوف رحيم والسلام عليكم ورحمه الله وبركاته.